دا د ګریډ فارمولا ده چې ده ګریډ د پاس فیل ده او ګریډ اے بی سی ډی ان فاس پاس فیل څنګه یې نه غواړي بس ګریډ څه دی از اکول ټو 250 راسي هم صحیح دی اوس اول دلته نیم ولیکېست نیم او پیپر ولیکي وینډوز دی ایم ایس ورډ دی اور ایم ایس ایکسل دی ٹوٹل بھی خوش سیس ٹوٹل بالتا گریڈ ہے کس گریڈ دادا ماں نہیں مولی کس سیر نسیر احمد آنے میں جیسا گھٹا کو چو نمبر آخر سی 75 پا دیکھ 81 دی اور پا دیکھ 65 پدی کرا لے ایسا خان ایسا ہے ایسا ایسا خان اکترا لے 60 58 90 پدی ابل چوک دی نصیب اللہ سی چون مو 60 55 72 بدی نا لائک چوک ستا انا اتلانا لك انا ابي اسيد ابي برهمان استيسيار دي برور كيفير كم بدا خبر زمان دفار ملتوك باس دي فيروز باس دي فيروز دي نا فيروزين لاشر سبا كواي انتنين نمبر مجمور كويار مصابير مصابر کاسی ہے دا فیز قرآن دی دام شلی سبکان کی تکڑا دی او آزم آغا دی دا اکبر دا اکبر بچا رٹ تی برور چیلی ویسا دا آزم آغا سلام پر سر در زمان پر سر در داخل سبکان سکوی حفیظ اللہ حافظ اللہ پاس چکس یو یاسر تا پاس دبلا دی ویرسی اشرف پاس یو اشرف خان تراتیا دیزم نکمو بیغم واسا محمد یاسر سبکان وای یاسر بیانو سید مدلی نمبر سیستم سبکان وای is equal to یا alt is equal to case کرنے سم ٹائپ کیس راسل دیدے کیسا دی ایڈرس چیز دی بی ٹو کولن اچھا اچھا سیس is equal to سم دی بی ٹو کولن دی ایڈرس ہو دی ڈی ٹو ڈی وہ دی غلط سو جی ایسے بلائن ہوئی انٹر کس نمبر چولتا اوست نمبر ورکسید اول بلا نمبر کم ادائستید و جزیات سو نمبر اوست رای سی گریر دا فارمولا ورکس فارمولا بزور کم دید اگر ٹوٹل ایڈرس ورکن دید دید ٹوٹل دید ایڈرس چیستی ای ٹو نوراسی از اکول ٹو ایف بریکر شروع زوم دا ای ٹو ای ٹو گریٹر دین از اکول ٹو ای ٹو کا نمبر غٹ ہو یا برابر ہو دا دونیم سو دا چو دا دونیم سو نو کاما کیس انویٹیڈ کاماز کی دیتا اے گریڈ ورکی برد انویٹیڈ کاماز بند کیس نا ای بی سی چاہی دا از من پارل تا دیتا چی دی سٹرنگ دی سٹرنگ پر انویٹیڈ کاماز کی رزی ہے برد تا کاما تاور کی دا فنکشن من جلا کی اول فنکشن جلا شو او دویم شروع شو ایف بریکیٹ رو بیا شو کے کم بریکیٹ چی دلتا اوپنی جی پاکی رو برد بیپندی شو سید اسے دے ریکارڈنگ میں نہ کیوا تو فارمولی آخری دے فارمولی ریکارڈنگ نہ سوا یہ چھو ہم ہوکی فارمولی ریکارڈنگ اس دا مسوا اس دا بھی لیٹ کم بیا بیرتا ہو کنسا مشکل نہ دی دے زگی بے داوی چھا دے ترغوز رو ونسی چھے کشت را ہولی بیا بیرتا ہو کم یہ چھو فاسٹ کم سید اس اکل ٹو ایف بریکٹ شروع
That's what E2 the E2 the return is equal to 250 comma A grade the so A grade break comma if bracket to E2 the return is equal to 200 comma the so grids B grids yeah if bracket to E2 the return is equal to 175 comma that is so grids C grade comma if bull function should also E2 return is equal to 160 comma come grade C D grade comma if last function the A2 greater than is equal to 150 comma 150 na the barabar aalega the pass unit comma comma but the unit comma ski kanun wa da gap fill si so bracket open kare yo dva tre chalor pinza the hard bracket jala jala rang di jala jala color di say the hard parenthesis yo dva tre او فارمولا مو غلط زګه دکړه فارمولا تخشه دې سي ترغوجه ونی سي اډرس ما دغه زی دور کړو سلیکټ کیس کړ سنټر اور دې سر ټوټل یو ټیبلز جوړ کړ سید دا د ګریډ فارمولاس